فعال مرے، اور انشاءاللہ فعال مننگ ٹی انشاءاللہ 4 تاریخ آ ننا جلسہ ءِ، نم سنگت آک خنورے تہ، اور انشاءاللہ بروکا حکومت ءِ اللہ نا حکم اٹ عوام نا ووٹ ئنا پرچی نا طاقت اٹ نن انشاءاللہ حکومت جوڑ کینہ اور کوشش کینہ کہ بلوچستان ٹی، خصوصاً بلوچستان ٹی رہینگوکا مخلوق نا احساس محرومی ختم مرے، بے روزگاری ختم مرے، بلوچستان ٹی امن برے اور سی پیک ءِ نن کامیاب کین۔ سی پیک نا کامیابی ٹی نے خبرے پورا پاکستان بلکہ بلوچستان ہمے صوبہ جوڑ مریک کہ پیشن نا تاجر آک، کاروباری کل برور بلوچستان ٹی کرے کاروبار کرور۔ اور انشاءاللہ ننا کوشش ہندادے کہ اول کل آن مست بلوچستان ٹی امن برے۔ دیٹو بلوچستان نا نن تمام بلوچستان ٹی کرے دا وار نن انشاءاللہ تعالی تینا کینڈیڈیٹ ہتینہ اور الیکشن مقابلہ کینہ انشاءاللہ۔ داڑور نن سیاسی و پارٹی اسے آن ننا تعلق ءِ، ننا جمہوری و پارٹی اسے۔ نن کوشش کینہ تمام سیاسی آ پارٹی تو ہراڑے لوکل سطح غا کرے نن ایڈجسٹمنٹ کیرہ اور انشاءاللہ تعالی نن الیکشن کینہ۔ داڑے کوئٹہ نو سیٹ ءِ، نہہ نا نہہ الیکشن لڑینہ انشاءاللہ تعالی۔ ننا تمام کینڈیڈیٹ آک مضبوط ءُ، ہر ورکر ننا مضبوط ءِ۔ نن عوام نا ووٹ ئنا پرچی نا طاقت اٹ انشاءاللہ تعالی کرے دا وار نن مقابلہ کینہ۔ دیکھیے، 4 تاریخ آ بلاول بھٹو زرداری صاحب بننگ ٹی ءِ اور بلوچستان ٹی پہلا دفعہ اونا جلسہ ءِ، او ارا وار بسنے الحمدللہ ننے آ، مگر دا پہلا جلسہ ءِ تہ بلوچستان ٹی اور انشاءاللہ تاریخی ءُ جلسہ اس مریک۔ اور ہندا گراؤنڈ ٹی بلاول بھٹو زرداری نا لمہ شہید محترمہ بے نظیر بھٹو ہنداڑے جلسہ کرے۔ اور داسہ کرے بلاول صاحب کننگ ءِ، انشاءاللہ دا بلوچستان نا تاریخ ٹی بھاز بھلو انشاءاللہ جلسہ اس مروئے اور تمام ورکر آک جوش و خروش اٹ تیاری کننگ ٹی ءُ، انشاءاللہ تعالی دا جلسہ ءِ ورکر آک کامیاب کیرہ۔ ہمیشہ تاریخ ءِ اگر نم ہنرے، دا تا عادت مسنے، دا ہمیشہ عدلیہ اور ادارہ غاتیا کرے، دا ہمیشہ تنقید کرینو اور جنگ کننگ نا تیاری ٹی ءُ۔ پاکستان پیپلز پارٹی قطعاً داتے اجازت تفک اور نن کرے تینا ملک ئنا ہر ادارہ تو، ہر عدلیہ نا سربراہ تو کرے نن سلوک ان کہ دا ملک ئنا وقار ءِ۔ ہمیشہ پاکستان پیپلز پارٹی نا ہر ورکر، لیڈر دا ملک ئکہ قربانی تسنے اور عدلیہ کے اور ادارہ غاتے کے، اور انشاءاللہ قربانی ترسا ہنوئے اور نن تینا ملک ئنا ادارہ اور عدلیہ تو کرے سلوک ان۔